آمین دی زحمت فرماؤ۔ میرے مالک، بھائی سکندر دی سعی کوشش اپݨی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرما۔ مالک اللہ، ساݙی لکھاں دی ہک دعا، ساݙے وارث زمانہ، وارث خون حسین، امام زمان دا جلدی ظہور فرما۔ اپݨی اپݨی دعاواں دلاں دے وچ رکھدے ہوئے صلوات انج پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ اللہم۔ لمبا کوئی نہیں پڑھݨا، اختصار دے نال حاضری۔ ابو الحسن پئے فرمیندن، کل دعاء محجوب حتی یصلی علی النبی صلی اللہ علیہ وآلہ۔ امیر المومنین بادشاہ دا فرمان ہے، کوئی بھی دعا اس وقت تک چا جی قبول نہیں ہوندی جب تک محمد و آل محمد تے درود نہ پڑھے ونڄے۔ اچی صلوات پڑھو۔ اللہم۔ دو جہان توں ہے شان نیاری حسین دی۔ توجہ ہووے تاں، حالی تاں ذکر پاک دا آغاز ہے، سارے سینئر، انہاں نوں انتظار نہیں کراوݨا، صرف دعا لوݨی ہے۔ میں پیا آہنا، دو جہان توں ہے شان نیاری حسین دی۔ وجہ کیڑھی ہے، دو جہان توں نیاری شان کیوں ہے؟ میں پیا آہنا، دو جہان توں ہے شان نیاری حسین دی، ہائی دا درجہ رکھدی ہے زواری حسین دی۔ جیڑھے زواری کرݨا چاہندے اوہے ٻولیسو۔ ہائی دا درجہ رکھدی ہے زواری حسین دی۔ چوتھی سطر سݨیں، نوکر دے حق دعا کریسیں۔ ہائی دا درجہ رکھدی ہے زواری حسین دی۔ آدم توں چا کے عیسیٰ تئیں نبیاں دا بادشاہ بݨدا ہا وسدے ویلے سواری حسین دی۔ ہتھ بلند کر کے سارے صاحبان حیدری صلوات، سارے صاحبان باجماعت پڑھو۔ اللہم۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. صلوات. ثم الصلاة والسلام على سيد الوصيين وأمير المؤمنين. صلوات. وعلى السيدة الجليلة المخدومة المقدسة۔ کݙاہیں تاں وسدی آئی جݙݨ اڄڑی مظلوم تیل، محروم تیل روندی ولی آئی۔ بی بی آہدی ناراض نہ تھی میݙی زخمی اماں، تے تیݙی قبر چھڑیندی پئی آں، کھڑا رات روندے او میݙا عابد ٻچڑا، ایندی سنگت کریندی۔ میں بسم اللہ کراں بابا۔ اکبر دے پالݨ آلی ماء اے، ݙوجھی وار شام پئی ویندی اے، اماں دی مزار تے آئی اے، کوئی ایہو جہی ڳل کیتی اے، نبی دی دھی دی قبر ایراں تئیں ہل ڳئی اے۔ رنی اے میری سیݨ، قبر تے بوسہ ݙے کے پئی آہدی اے، ناراض نہ تھی میݙی زخمی اماں، تے تیݙی قبر چھڑیندی پئی آں۔ رو رو کے پئی آہدی اے، کھڑا رات روندے، او میݙا عابد ٻچڑا، اوندی سنگت کریندی۔ قبر ہلی تے آواز پئی آندی اے، ٻچڑا، نانے دی مزار مدینے، حسن دی قبر مدینے، میں تیری اجڑی ماں دی قبر مدینے، شام کیوں وینی ایں؟ اور رنی اے تے رو رو کے پئی آہدی اے، نہیں باغی وطن تے دفن تھیندے، ایہا ڳالھ سوچیندی رہی آں، جیندی ہر دیوار تے خون ہے میݙا، او شہر دو ویندی پئی آں۔ آہدی اے میری قبر شام بݨنی اے۔ میں بسم اللہ کراں، آخری ویݨ، انتظار نہیں کراوݨا۔ ترے سفر علی دی عالیہ دھی زندگی اچ کیتے ہن۔ چاچا جی، پہلا سفر کیتے، بابا مرا کے ول آئی اے۔ ݙوجھا سفر کیتا، نو بھرا کربلا مارے ڳئے۔ شام دیاں قیداں نبھا کے ولی۔ چاچا جی، تریجھا سفر کیتا، وت آپ نہیں آئی۔ بھرا دے شہر دے بنے تے کھڑی ہے۔ اور رو رو کے پئی آہدی ہے، میݙا ایہو سفر اخیری ہے، تے نمھی وطن تے قبر نصیب ہے۔ اور رو رو کے پئی آہدی ہے، تیݙا نانکا شہر تاں دور ہے ویران وو، اے وی پیو دا شہر قریب ہے۔ اور رنی اے تے رو کے پئی آہدی ہے، میݙی موت سݨیں، او پڑھ فاتحہ چھݨیں، میݙے حالات عجیب ہے، تیکوں راہی او اطلاع ݙیسن وو، تیݙی مر ڳئی اے بھیݨ۔ حسین تینوں شام دے واسطے ݙسیسن، تیری بھیݨ شام سم ڳئی ہے۔ سدا سلامت رہیں، سدا سکھی رہیں، کائنات کی مالکن، حسنین کی پاک ماں مزید عزتیں عطا فرمائے۔ جو مومنین باہر تشریف فرما ہیں، صحن میں، ان سے بارہا